جیسا کہ چند دن پہلے ویلا منڈے کے والد صاحب کو اغوا کر لیا گیا ہے، شہزاد عرف ویلا منڈا، ان کے والد صاحب کو اغوا کر لیا گیا ہے۔ آئیے ان کے چاچا مجو کے بیانات سنتے ہیں، مکمل سنیں گے، پھر پتہ چلے گا یہ سچ ہے یا جھوٹ ہے، کس نے اغوا کیا، کس نے یہ معاملہ کیا، کس طرف آیا۔ آئیے مکمل ویڈیو سنیں پہلے۔ دوستو، حال ایویں ہے کہ تساں ݙیہدے ٻیٹھو سارے سوشل میڈیا دے اتے کہ شہزاد ویلے منڈے دا والد ساݙے بھائی جان محمد صادق کوں اغوا کر گھدا ڳیا۔ تے میں اوندے کل ہی ویڈیو تے ݙیسے، پہلے مصروفیات رہ ڳئی ہئی، لیکن کافی دوستاں نا یار والی اوکوں مذاق سمجھا ہے، کہیں آکھے لبھ ڳئے، کہیں آکھے بالکل اغوا کائنی تھیا۔ اے میݙی ڳالھ سݨ گھنو، تساں اپݨی جا سچے ہوسو کہ پہلے پرینک کریندا رہ ڳئے۔ اور پرینک کوں ٻہوں سیریس کیتن، یعنی کہ اتھوں محسوس تھیندا ہا بھئی کہ یار اوندے پرینک ہوسن۔ لیکن میں تہاکوں کل وی کلمہ بھر کے ویڈیو دے وچ ݙسے کہ یار او پرینک کائنی وے۔ ݙیکھو نا، سوشل میڈیا دے معاملے دے وچ تہاݙے سامݨے کہ میں اوندے نال کائنم ویڈیو کٹھے کر کے بݨیندا، لیکن میں جو بݨیندا پیا میکوں آپ کوں دلی تکلیف ہے۔ میݙا صاحب ذرا بھرا تاں ہے یار نا، جتنا کجھ وے چھوٹے موٹے رنجشاں یا اے ڳالھیں اے اتھائیں رہ ویندن، باقی ایݙا وݙا معاملہ جیڑھا نا، ایکوں مذاق نہیں سمجھا ویندا۔ میں کعبہ دے وچ کھڑ کے منت کریندا پنجاب پولیس کوں، ادارہ کوں کہ میرے ابو کوں بازیاب کراؤ۔ ایندے صدقے میری عدالت ایندے اڳوں ہے، تساں میکوں روائے، میرے والد کوں گھن ڳیو۔ میں تہاکوں ہتھ جوڑ کے آہدا میرے ابو کوں چھوڑ ݙیو۔ اللہ دا واسطہ ہے میرے۔ باقی تساں ݙٹھا ہوسی کہ او ڳیا ودے یار، او 24 گھنٹے دے بعد نا عمرہ ونڄ کے کیتا ہے۔ صرف پہلے ویندا خانہ کعبے دعائیں منگدا رہیا، ول وت ول ول آندا، یعنی کہ اوندا ذہنی کمپیوٹر صاف تھیا ودا۔ خواہ مال ایݙا وݙے ݙانگ لڳ ونڄے، جیلے اڄے ایئرپورٹ توں چڑھے تے جدے اپݨا دبئی اچ ونڄ کے لتھے، یعنی کہ 2 گھنٹے او اتھاں پہنچے ویلا منڈا تے ایݙو اے معاملہ بݨ ڳئے۔ اوکوں ولا 2، 2.5 گھنٹے، 4 گھنٹے اتھوں لڳ ڳئے، سعودیہ تک وینے، جدے تک وینے، جدے اچ ونڄ کے لتھے تے اوکوں پتہ لڳا۔ اوں توں بعد یعنی کہ اوندا کمپیوٹر صاف تھی ڳیا، دماغ صاف تھی ڳیا، اوکوں سوچ، کوئی سمجھ نہیں آندی بھئی میں کیا کرنا ہے۔ میں ایݙی وݙی میں خوشی گھن کے آیا، میں خدا دے گھر ویندا پیا، سوہݨے رسول پاک دے کول حاضری پیش کرݨ ویندا پیا، تے پچھاں میݙا گھر دے وچ اے معاملہ بݨ ویسی یا میݙے پیو کوں اغوا کیتا ویسی۔ اے کہیں دی سوچ نہیں ہوندی، اے ہوندی ابڑ گت ݙانگ۔ تے اوکوں ملی ابڑ گت ݙانگ، اوں ݙانگ دے وچ یار او صرف پہلے ونڄ کے خانہ کعبے پہلیاں نظراں دے وچ دعائیں منگدا رہ ڳئے۔ لیکن اوں بندے کل شام کوں عمرہ کیتا ہے۔ میں تہاکوں اوندا ثبوت، اوندی ویڈیو وی ݙکھا ݙینا، تساں وی ݙیکھ گھنو کہ اوں کل شام کوں عمرہ کیتا ہے، جیندے وچ میݙا چھوٹا بھرا وی سعودی عرب ہوندے، لیکن او خانہ کعبے کولوں کنے وانڈھا ڳیا ودا ہئی، لیکن او وی کل شام کوں پہنچ ڳئے۔ میݙی اوندے نال وی ڳالھ تھئی ہے کہ اوں آکھیا لالا میں وی پہنچ ڳیا، میں وی خانہ کعبے دعائیں منگدا پیاں، اللہ دے گھر اچ دعائیں منگدے پئن۔ تے تساں اے ݙیکھو، ایݙا وݙا دعائیں منگدے پئن، ایݙا رو رو کے، لیکن پرینک دے وچ ایندا تاں یار جوڑ ہی نہیں جڑدا نا۔ مہربانی کرو، خدا دا واسطہ ہی وے، ایکوں پرینک نہ سمجھو، ایکوں حقیقت سمجھو کہ ایویں رووݨ نہیں آندا، میݙی ڳالھ سݨ گھنو۔ تے باقی اتنا رو رو اگر او دعائیں منگدا پئے، خانہ کعبے دے وچ منگدا پئے، اتھاں سارے گھراں دے وچ یعنی کہ ماتم نما ہے، نکے ٻالاں توں رکھ کے وݙیاں تک یار اے ماتم ہے پیا۔ تساں یعنی کہ رو رو کے کہیں دا حال کونی، بھاویں فیملی ہے تے بھاویں مرد ہے، ساریاں دا ایہو حالات ہے، لیکن تساں ایکوں مذاق نہ سمجھو۔ میں تہاݙے کوں ولا وی ہتھ ٻنھ کے اپیل کریساں، دعا دی اپیل کریساں کہ تساں دعا تاں منگو کہ ساݙے بھائی جان کوں جلدی توں جلدی انہاں دے شکنجے دے وچوں اللہ تعالیٰ کڈھوا ݙیوے تے او اپݨے گھر آ ونڄے۔ لیکن ایں ڳالھ کوں مذاق بالکل نہ سمجھو۔ میں تہاݙے کوں ولا وی معافی منگداں، ولا وی منگداں، صرف دعا دی التجا کرݨا تہاݙے کوں نا۔ تے باقی کافی دوست اے وی آکھی پئن یار، اے کمنٹاں دے وچ میں ݙٹھا یار، اے ٹوپی ڈرامہ ہے پیا۔ یار تہاکوں کیویں دے اعتبار آندے، اونویں ݙیوا ݙیندے۔ جیویں تساں اعتبار سمجھدے وے، اونویں ݙیوا ݙیندے۔ تے اے کوئی ایجھا ٹوپی ڈرامہ کائنی، ٹوپی ڈرامے پہلے بݨیندا رہ ڳئے سوشل میڈیا دی حد تک یا پرینک کریندا رہ ڳئے۔ تے میݙے خیال ہے اے ٹوپی ڈرامہ تہاکوں وی نہیں آکھݨا چاہیدا کہ اے حقیقت ہے۔ اساں ہݨ گھر دے بندے جو ہیں یار، اساں سارے کوڑ کھڑے مرے۔ یا تساں ساکوں ایں کوڑ مار کے ویڈیو چاڑھݨ دا، فیم گھنݨ دا کیا فائدہ ملسی یار؟ ساکوں تاں فائدہ او ملسی کہ ساݙا بھرا جلے ساݙے کول آ ویسی۔ او وی جیڑھے اللہ تعالیٰ اوندی مشکل آسان کریسی یار، کیڑھا بھئی اللہ معافی ݙیوے، ایندے کول لکاوݨ والا چیز ہن پیا۔ جیلے اوندا کوئی آندے پروں کال آندی ہے یا جے جے معاملہ حل تھیندے، تے باقی او تہاکوں ݙسیسوں۔ باقی پنجاب پولیس، ڈی پی او صاحب مظفر گڑھ اور عبدالشکور قصرانی صاحب، ڈی ایس پی صاحب ساݙے، ساݙے ایس ایچ او صاحب ہارون صاحب، ساݙے ایس ایچ او صاحب صدر چوک منڈے دے، یقین کرو بھرپور پوری پولیس، یعنی کہ زور لائی پئے، جو کجھ او کر سڳدن او اپݨا ودھ کے کریندے پئن، حوصلہ افزائی وی ݙیندے پئن اور اوندے مطابق او اپݨا قانون وی پورا کریندے پئن اور اپݨا پوری بھڄ دھرک رکھی پئن۔ اساں پنجاب پولیس کوں وی سلوٹ مرینے کہ پنجاب پولیس ساݙی فل امداد کریندی پئی ہے۔ کافی لوگ تاں ایجھے ہوندن نا، کئی آکھی پئن یار فلانے پولیس والے کوں ݙے ݙیو۔ ساݙا پنجاب پولیس توں تاں بالکل اعتراض کوئی نہیں کہ ساکوں انہاں دے کول ہی، انہاں دی امداد نال ہی ساݙا مسئلہ حل تھیوݨے۔ باقی بی بی مریم نواز صاحبہ کوں ساݙی اپیل ہے، اعلیٰ افسران کوں وی ساݙی اپیل ہے کہ ساݙے بھائی جان دا معاملہ فوری فوری حل کروایا ونڄے۔ جتنا جیکوں تساں اے سمجھدے ہو کہ جیندی والدہ پچھوں زندہ ٻیٹھی ہووے تے اوندا پتر کوں اغوا کیتا ونڄے، اے تاں اوندے بیٹے ہن نا شہزاد ہوݨی، تے انہاں کوں اپݨے والد دی اے تکلیف ہے۔ جئیں اپݨے جسم دے وچ اوکوں پیدا کیتے یار، اوندا کیا حالات ہوسی؟ تساں کم از کم ہک ڳالھ دا وزن تاں کرو چا نا۔ تساں ایکوں مذاق نہ سمجھو یار، اے مذاق والی ڳالھ نہیں۔ تے تساں ایہو وزن کرو چا اولاد والے وے، بھئی ساݙی والدہ محترمہ دا اے حال، جلے اوکوں اے واقعہ دا پتہ لڳے یا اوکوں سݨیا ڳئے کہ یار اوندے نال کیا تھیندے پئے ہوسی، کیا گزردی پئی ہوسی۔ مہربانی فرماؤ تے تساں ایکوں ویڈیو کوں وی شیئر کریسو کہ ساݙی ویڈیو اعلیٰ افسران تک اور بی بی مریم نواز تک وی پہنچے تے ساݙے بھائی صادق کوں وی انہاں دے شکنجے دے وچوں نکالیا ونڄے، ظالماں دے ظلم کنے بچایا ونڄے اور جیڑھے ظالم ہن انہاں دے سزا جتنی انہاں دی بݨدی ہے انہاں کوں ݙتی ونڄے، انہاں دی سزا دی آخر تک انہاں کوں پہنچایا ونڄے۔ باقی ساݙی ولا وی آخر تے تہاݙے کوں ہتھ بندے سے، اپیل کریندے سے دعائیں دی، صرف دعا فرمائیسو، اللہ تعالیٰ کہیں دی سݨ گھنے یار۔ چلو شہزاد خانہ کعبہ ڳئے، میرا چھوٹا بھائی وی ڳیا ودے، باقی دوست احباب وی کریندے پئن، ساݙی والدہ محترم وی، اساں سارے رل کے، لیکن تہاݙے کوں وی دعا دی اپیل ہے کہ اللہ تعالیٰ ساݙا معاملہ جلدی حل تھی ونڄے۔